بھانویں رقبہ شاکر سنڄ رکھسوں، بے ایمان مزیرے نہیں رکھݨے۔ نہیں رکھݨے بھئی، نہیں رکھݨے بے ایمان، بے ایمانگی دے وچ کجھ وی کائنی۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد قاسم تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سرائیکی فیملی 00۔ اڄ دا جیڑھا میرا ولاگ ہے، میرے دبئی بھراواں کیتے۔ او کیڑھے دبئی والے بھرا ہن؟ میرے علاقے دے اکثر برادری کیڑھی دبئی ہوندی ہے؟ موہانا، موہانا۔ اساں اکثر انہاں کوں سݙنے موہانے، ٹھیک ہے، لیکن اصل انہاں دا جیڑھا ہے تاں موہانا برادری ہے، ٹھیک ہے۔ تے او دبئی رہندے ہن۔ تے کل ہک بندہ آئے، اوں آکھے، قاسم بھائی، ساݙی، میری دکان تے۔ اور ٹھیک ہے، کل ہک بندہ آئے میری دکان تے، آکھے، قاسم بھائی، ہاں، میں کوئی زیادہ، یعنی کہ اوکوں کیا آہدن، میں نہیں پہچان سڳا۔ دبئی چوں 3 سال بعد آئے تاں، اچھا، او میرے کوں ملے، مل تے، قاسم بھائی، کیا حال؟ میں آکھے، ٹھیک ہے۔ آکھے، کیویں کاروبار چلدا پیا؟ میں آکھے، ٹھیک ہے، الحمدللہ۔ تے آکھے، چوکھا ٹارگٹ تھی ڳیا؟ میں آکھے، خیر۔ تے آکھے، میں اکثر یار تیری ویڈیو ݙیہداں۔ میں آکھے، او کتھے؟ آہدے، یار کمال کریندے پئے۔ ساݙے وݙی بھاݨی دے ہن موہانا برادری، ٹھیک ہے۔ تے او اساں جس ٹائم we کم کردے ہوندا دبئی دو، ٹھیک، دبئی اچ کم کریندا، جس ٹائم کم کردے، اساں سب توں پہلے نیٹ کھولینے تے تیݙی I D search مرینے تے اساں تیکوں یعنی کہ سب توں پہلے ݙیہدے، کیونکہ او میرے علاقے دے وسیب دے ہن۔ او میرے علاقے دے وسیب دے ہن تاں او آہدن، چلو اساں گھر سے ویڈیو کال ہی سے، لیکن جیڑھے ساݙے علاقے دے اے وزٹ مریندا، آہدے، قاسم بھائی، چلو ہیں بہانے اساں آپدے علاقے کوں دا ذریعے ݙیکھ گھنوں، ٹھیک ہے۔ میکوں اڄ جیڑھا تاں بڑی خوشی تھی ہے، جس ٹائم انہیں میکوں آکھے سدھا، یار میں، اساں تہاݙی ویڈیو ݙیہدے ہیں، میرے علاقے والے نہ سدھا، چلو میرے ٻاہروں، چلو دبئی تے چلدی ودی ہک ݙو ویڈیو، ماشاءاللہ میرے صحیح یعنی کہ ٹائم واچ ویندا پیا، زبردست یعنی کہ چینل چلدا پیا، الحمدللہ۔ تہاݙی دعاواں دے نال زیادہ تر جیڑھا ہے تاں میرے بھرا چلو ٻاہروں والے تھی ڳئے، تے کجھ ہن جیڑھے یوٹیوبر ہن، چھوٹے موٹے جیڑھے ہن، میری بڑی سپورٹ کریندے پئے، دل دی گہرائیاں نال۔ تے میرے وسیب والے، علاقے والے، میرے یوٹیوبر جیڑھے میرے ممبر ہن، دل دی گہرائیاں نال شکریہ۔ تے اڄ دا ولاگ بسم اللہ کر شروع کرنے، تے ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب کرݨ، بھلا آپاں ویڈیو کرنے شروع، کیونکہ اڄ دی ویڈیو تھیوݨ والی بہت ہی مزیدار۔ دبئی دے وچ او بندہ آئے تاں او میکوں ہک چیز آکھے سی، او آکھے، قاسم، اساں تیݙی ہک چیز بڑی نوٹ کیتی سی۔ میں آکھیا، او کیڑھی ہے؟ او آکھے، سر جی، اوں جس ٹائم ݙسے سی تاں میݙا ایویں دل بھریج ڳیا۔ میں آکھیا، واہ جی واہ، اے تاں ڳالھ منݨ دی، واقعی اوکوں میں استعمال کیتی۔ میں آکھیا، تے او ول میں تیکوں اڳے ݙسینے، ٹھیک ہے، میں حالی موٹر سائیکل چھک گھناں، تھوڑا ول میں، میکوں کم ہے، میں ہݨ نہیں ویندا پیا میں، ٹھیک ہے۔ تے میں آپدی ویڈیو سٹارٹ میں گھر کنوں کر گھناں، تے ول چلو میں تھوڑا وزٹ کر گھناں، ول اوندے بعد ݙسینے۔ ڈھولا میں تینوں کیویں سمجھاواں، توں لڳدا ہے جان توں پیارا۔ اڄ میں ایہو سٹیٹس لئی ودا میں جیڑھا۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ دعا الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر اللہ پاک دا۔ تساں؟ ساݙے چک دے خان صاحب ہن۔ خان ارشد خان ہے۔ اور ٹھیک ہو؟ الحمدللہ۔ نیٹ ایسی چیز ہے، صبح صبح موبائل چ سب توں پہلے ڈیٹا کھولیسوں، ڈیٹا کھول تے خان صاحب نے پہلے واٹس ایپ کھولی کرنا ہے۔ اڄ کل ٹیکنالوجی دور آ ڳئی۔ اور خان؟ الحمدللہ۔ چاہ شاہ بس بڑی مہربانی۔ میں دکان تے ہونا، مہربانی۔ اللہ حافظ۔ ہک او ݙو، اوندے تے زیادہ سلاں ہن۔ میکوں لڳدا او اول سل ویندی پئی، اے سل دوم ویندی پئی۔ زیادہ وزن اوں ٹرالی دے اتے ہوئے۔ باقی ٻئی ڳالھ کہ جیڑھے دا ساݙے بنے سلاں the rate بڑا ہیوی چلدا پئے، ٻہوں ہیوی ریٹ جیڑھا دا میرے لحاظ نال 7000 روپیہ سل اول ڳئی کھڑی ہے۔ تساں کمنٹ ݙسیسو کہ تہاݙے بنے سلاں the rate کیا چلدا پئے، ٹھیک ہے۔ جیڑھا اڄ دا موسم اسی بݨا کھڑے دا بہت ہی اعلیٰ تے فینٹیسٹک زبردست، کیونکہ ہݨ گرمیاں آ ڳئن۔ میں تاں ہݨ گرمیاں تے بندہ شاپنگ کر گھنے تاں ہولے ݙاڈھے سٹارٹنگ کر ݙیوے، کیونکہ گرمیاں آ ڳئن ہݨ، بندہ ضرور کرے کہ چھاں تے بندہ ٻہوے۔ انسان کنوں نہ گرمی برداشت تھیندی ہے، نہ سردی برداشت تھیندی ہے، بڑا ناشکرا بندہ ہے جیڑھا ہے تاں سدھی پچھو تاں۔ ٻئی ڳالھ ہے کہ اللہ پچھسی انہاں کوں جیڑھا سلاں the rate heavy کیتی کھڑن ہوئے۔ خدا پچھسی تہاݙے کنوں، نامرادو۔ مذاق کلام یا سیریس نہ گھنا، ٹھیک ہے تاں۔ کیونکہ اڄ کل جیڑھا دور چلا پئے تاں مذاق ہی بندہ سیریس گھن ویندے۔ ہیں ڳالھوں بندہ بہتر ہے کہ آکھ ݙیوے، یار میں تیݙے مذاق کیتے نہیں، سیریس ڳالھ کائنی کیتا، ٹھیک ہے نا؟ کیونکہ ساݙا کم ہوندا صرف تہاکوں انٹرٹین کرنا، جوکنگ یعنی کہ فنی ٹائپ کھلواوݨا۔ ڈھپڑ دا حال ݙیکھو، اے اتھوں کہیں جیڑھا ہے تاں روڈ تے جایا، حالانکہ اتھوں کہیں کوں دھک ݙے ڳئی نا تاں گاڈر کٹ ڳئے۔ اللہ پچھے انہاں کنوں وی۔ ہیں؟ مچھر مچھر۔ چھوٹے جیہا گلو ݙیکھو دا، ماشاءاللہ۔ اکھیں چ پاݨی شروع تھی ڳئے۔ ہیں، واہ جی واہ۔ اے جیڑھے اتھاں کن روڈ دے اتے آئے تے بیچاراں دا برا حال تھی ڳیا۔ انہاں کیا کیتے ہیں؟ گاڈر کڈھے نے تے سڄی ایلی پائن تھی ڳئے۔ بس حال۔ ساݙے علاقے دے وچ ہئی دعوت، ٹھیک ہے، میݙی تیاری ہونی ہے، میں ول ہونی ویندا پیاں تے انہیں کوک مارے، ایک لڳدا تاں اوہو ہے، کیونکہ میݙے ہتھ جیکا موبائل ہوندا، ول انہیں سݙ مارے، قاسم بھائی رک، میں آندا، میں چلو ٹھیک ہے، چلو، ݙو بندے کٹھے تھی ڳئے، دعوت تے حاضری تھی ویسی نال، حاضر یعنی کہ ثواب شواب کھٹی ہوں۔ انہیں دے بچاوݨ وچ رہا۔ اے میݙا بھائی جان، اے کیتا کم کریندے؟ اے آئے ہوئے۔ ماما کیا حال ہے؟ ٹھیک ماما، خریتا، بائے بائے، مہربانی سائیں۔ اے ساݙا بھرا ہے، درزیاں دا کم کریندا، انشاءاللہ تہاکوں انہاں دی دکان وی ݙکھیسوں، میݙے گھر دے نال ہے جیڑھا تاں۔ دعوت تے ڳئے سے اساں 4 وڄے، رہی ٹائم، عصر the time ہوسی میݙے لحاظ نال۔ اتھاں کن 2 توں 2.5 گھنٹے لڳ ڳئے، دعوت اتنی ودھ رہ ڳئی۔ ٻئی ڳالھ ہک، ہݨ جس ٹائم دکان تے پہنچے تاں مغرب دے اذاناں شروع تھی پن ماشاءاللہ۔ چھک ترک، وعلیکم السلام، چھک ترک، چھک ترک۔ ٻئی ڳالھ ہے کہ سردی وی لاہندی پئی ہے، سردی سٹارٹنگ تھی ڳئی ہے۔ تھوڑی اس ٹائم the جیڑھا نا سردی شروع تھی ویندی ہے، تے ٻاہر کوں گرمی زور۔ ݙاڑھی ہݨ بݨیندے، ہݨ کوئی شکل صورت تھوڑی ٻہتی نظر آندی پئی ہے۔ میکوں امید لڳدے کہ تہاکوں تھوڑی ٻہتی ذرا میݙی چہرہ تھوڑا ٻہتا شاید جیڑھا تاں، باقی جیڑھا تاں ول دکان تے کھڑا میں کہ اڄ ویڈیو تے اتھے اینڈ کیتی ونڄے۔ تے باقی امید کریں کہ تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ساکے۔ ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر ݙیسو۔ تے اندھیرا کافی تھی ڳئے، میݙا موٹر سائیکل ٻاہروں کھڑے۔ تے جس ٹائم اتھوں کن کوئی موٹر سائیکل لنگھدے تاں میݙی دکان دے اڳوں، میݙی دکان پرلے چھوڑے پئے، اتنی سپیڈ، کم 80 دی سپیڈ چ ہوندے، ٹھیک ہے۔ تے زیادہ ݙر کیکوں لڳدے؟ ساکوں لڳدے۔ کیونکہ موڑ جائے تاں ول ڈھیر مسئلہ پے ویندے شاید۔ تو کنے ہوندا اندھیرا تھی ڳئے، شاید تہاکوں نظر آندا وی ہووے۔ پچھلے ویڈیو میں شیئر کیتے وی۔ باقی امید کرنا کہ تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو۔ اللہ حافظ، نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ، پاکستان زندہ باد۔ باقی تمام میݙے بھیݨ بھراواں کوں دل دی گہرائیاں نال محبت بھرا سلام تے مہربانی ہوسی، ویڈیو پوری واچ کیتا کرو۔